صراحه هاد الفوز هذا وهاد التاهل شي حاجه اللي كنا كنرغبوا باش اننا نوصلوا ليها. الكره دائما ما فيهاش شي حاجه مستحيله. الحمد لله كنا كيف ما المقابله اللي فاتت كنا فرقه وحده، كندافعوا كاملين، كنهاجموا كاملين، عندنا نفس الرغبه، نفس الهدف. فالحمد لله كانت النتيجه اللي مرضيه. الحمد لله قدرنا نفرحوا الشعب المغربي كامل. دابا الان راهم فخورين بنا وحتى حنا فخورين براسنا، والدينا والخوت والصحاب. فالحمد لله وصلنا للمبتغى، وان شاء الله احنا مازال في الخدمه ومازال غنبانوا بالطريقه اللي زوينه اللي غنشرفوا ونزيدوا نشرفوا بها بلادنا. Elle est incroyable. J'ai même pas de mots, je suis juste fière d'avoir rendu le pays fier. On est toutes fières d'avoir rendu nos mamans et nos papas et nos mamies, le Hajla, tout le monde fier et tout le peuple marocain. C'est incroyable, c'est incroyable. J'ai pas de mots, franchement c'est incroyable ce qui s'est passé ce soir. Ah, le trophée, il est donné individuellement, mais il est collectif. C'est un beau trophée, ça fera plaisir à des personnes qui seront à la maison, mais